الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. رمان لمقدرياشا قراءة وكلدة كفرسان مسؤولين تيما لحنا كاري هالطورك هاوين وينها قيمها بدل رمان مدريا اليمرويين السلام عليكم ورحمة الله وبركاته. وقتي بين فريني لا ساكا حسي الشيخ روي بين فريني او كبارندك يو وبعدين يلي مسلمي شنو لما والو ما تبقى يا دكتي هاكا كارتي لما والو ما تبقى يا انت عن هذا يروق تولي المبين لي هذا الشو اهل البرم كاري saad waxaan halka ku taaray ku yaglaynay urur siyaasadeed oo aynu aragtidiisa wadaagay keenay halkii joogta waxaynu guddoonsanay inaynu xero yaglayno waa aynu yaglayno sheekh inay xeerkay loo ogol muwaadiniintu inay isu abaabulaan qaab siyaasadeed iyo ururo tobankii sanabaad maayo waan ku bogaadinayaa aragtidaa inta taageersan waan bogaadinayaa ururada is-abaabulay ee magacyada la baxay ee kala duwan waan ku bogaadinayaa madaxweynaha jamhuuriyadda somaliland oo aragtidaa si ku dhac leh u abaabay waxaan rajaynayaa walaaladeena kale inaga aragtida duwanina inay nala garwaaqsadaan. Intaa markaan ka imaado dad badan oo halka fadhiya oo aan anigu ka mid ahay, inkastoo laga yaabo aanan odhay dadkani wada kulmiyay ahaayeen, waxaanu ka mid ahay xisbigii weynaa ee kulmiya labaatan sannadood iyo bilo ayaan xisbiga kulmiye ka mid ahaa. Waxaan ahaa aasaasayaashiisii wadriga xisbiga u ahaa. Faan iyo sharaf bay aniga iyo inta halkan joogta kulmiye ku soo caanamaashay ee ka soo ciidamisay iloo tahay inaynu xisbigaa ka mid ahay. Ka qoomamayn mayno inaynu xisbigaa ka mid ahay. Kulmiyuhu guulaystay sidee sannadood buu u adkaystay mucaaradada adag iyo qariiq adag uu qaaday. Kulmiyuhu wuxuu ku guulaystay mucaaradnimadii mucaaradad hufan oo degan oo hogaamiye ballaadhani wado. Kulmiyuhu wuxuu ku guulaystay laba mudaxileed taadii darka waa xisbiga keliya ee laba mudaxileed faradiisa ku guulaystay. Waxaa sabab u ahayd haldoor badan oo nebiyada digle iyo qoor badan oo xeradiisa ku jirtay. Anigu waxaan ka mid ahaa dadkii maanta damaca ka lahaa hogaanka kulmiye. Haldoor badan oo hareeraha iyo fadhiyada hortaynuna ka mid bay ahay. Waxaa adkaatay inaynu damaceennii ka xaqiijino iyo dareenkeennii xeradeeni iyo xisbigeennii kulmiye. Waxaynu garwaaqsanay markaynu talo badan oo isu qoormaano gaargaar ah inaan shirka gaariga kulmiye inaga iyo walaaladeena inagaga haray inay wada qaadi karo. Haddii aynu walaaladeena kulmiye waxba wada yeelan kari weynay, ceeb maaha inaynu waxtar yeelo. Haddii aynu awoodi kari weynay inaynu iskaashanno, waxaan leeyahay waa inaynu awoodnaa inaynu is-ixtiraamno. Haddaynu xeradkan iyo wada waageeran kari weynay xeradii kulmiye oo wada gufan kari weynay meelaha guddoomada iyo gabagaladu ka soo gelayso, waxaan loo diidayaa inaynu laba xaqa waageerinno ma jirto.
وايو سياسو ما هدين سياساتو وكما يتكلم له يعني رجعتو كيو كان حيو اسمو هادي نوايو قبالي كردي الى البكيس كعكا بولي اكبر وعلى ولا نبي كيركم يوم على يعني مرتين حرف حروي كرواق يا رمي وحشي بسيكي هذا ومن بين الله وين يسكسوا معناي وعلى وقم يوم يسكسوا فراغي بالله لكن حقبك الكولية إلو أركيس كالعبرو حقبك الكولية إلو هاتو أركيس كم يدور كوية كالبيرو وعلى ورالية والحشي شيكي يعزين هذا إبتاسم كم يوراني قولي ومكن نسوء نساكا يقليلي إيه أساسياشي هستي أكل سوغان إبتا مرقوة أو كريم وهم قدر من كتبون حسبيتي يوم فتيحة من قدر من لون اسمه يقف أنا قبيل اسمه من قدر من كوح لون اسمه من قدر من خير أما خير لون اسمه وهم قدر من أمتنا للغوة اسمه أفقدت يقولك كعنا معها وأهتينا بسنة وايو حسبي إني نراتك السنة قولة بالبيع المكاري يكبر سنوك وحاك السوق حي أخيما برن أو طبعن وحاك السوق حي إني نراتي ما أصحنا ولا رمضان أهما إني نسوانا لا يمكن أن نغير الماضي ولكن يمكن أن نتعلم الماضي ما بدلك الرأي أنه لا تقتدي شريك ما بدلك كما نتبه كبير وحسن لا يوحبين تبارك الله وحي خلق المي يحس بيلا هي ندانك جيد السعر وفدي ما كتب لبوين المام في الصحنة وإن المصحنة نوشا إلى التوابرس نحن سيسان في ويناية أبد إنشتين أما المدرسة يعلمونك ثم يختبرونك دوسيا وحبار ومكبرة دور من محمد لكن وحبار أما الحياة تختبرك ثم تعلمك نوش ويك بإمتحانك كتب لو حبارك وين نوشا امتحان كينو كري ميري اينو كل احنا وينو يمسحنا هذي المسيحي كينو وينو من نبقى ربو البوليس طريقة وحبا ربو البوليس انتاس وحلا ايهاي قروا كان هدبا عصو يمساكا بيه غير وايو نيبوا ميت سلطة ميت مستدقو يهاي تلوذيك بلاغا يدن براكيا وحاولوا الإحاط أن غضونا فغل تير رالي هذا وحا تير إحاط أن غضونا فغل أحيبه ضرب كمهر يوحوي يلتلم ذاك فغالا نبي محمد إلهي سبحانه وتعالى كل وشاوره في الأمر تلقى لو ذاك أصحاب ذاك محاولوا لي ساقف من هذا وانتا كسورنا تلوذك بلال بات باتير كأوهو غيين جيب أينو قريقا كريني نوي نيكي لونسي أبراهام لينكولن هل كنت بيسوها if we exchange $1 we both have $1 هدين يسوي ديانسنا هل دولار لبدين الوحن هاي سنة من هل دولار إلا هذا دولار بات إسيس أنا نتوسي But if we anything two forces, we both have two. If we anything two forces, sorry, if we anything one thought, we
people have put you first. حتى يرحل رئيس ويدان سنة لبقى يقول الله رأيه في عبايا سنة أنه تلك تسي ونأسا أنه بيبال سيسا أنه تايني نوانا إسا تاني نوانا أنه نوانا تاني يتايني واسكوكا حكمة التروية قواتا وحا على تلك الواقع استحترام إسآمن يستعلم ومجال إسآمني أو استعلاني وحلول تلك سنوات في الطلبة سياساتي نوحة باي إسآمي إلا ينحن في دولة دولة الصومالية إسآمي قواردتين وحلو باني إسآمي في سوريا وتشعيد نحن من إستعيد في سوريا على مدى ناسي ما هفان على مدى ناسي هو يواصل نبي محمد الضغيري جيني ميسان سنة لحظة أي إلى استعلاقان ما يدينش يقع وحال خطا سميسان سكوش على نسان إفشو سلام صلاة الفيديو وصلاة يترقع يمحيس وقوم في سلاح الأخوية هو ومدنينه يسكتوني ما حطي روحه ضيق ليراني وإن يسكتوني أو يسكت وهم بقرا يسكت وهم صغيرين. أو كافر أو يتي كافر دلال دا عدمو يدري وطني يدين وين يروح دلال الله نمارنا دا عد أيه كاركين يبحس بكين يكاركين أو نقولنا وانا إيه يدري وطني يدين حباسنا أو وطني يدين حوشنا سوري قد تشارك أو يهمي فكر يهمي لدرسة أو فرسيتون أو كاردام كان يدكان هرمان يهرم دينه دكا عرقتيه بك حمباسن يهبيروين حمباسن يدوليسة الثورات يتدبرها الدهات والمفكرون وعلى نجيب محفوظ اسبتنا لو حساس كونيغا تتعقل بغن أو هلاغنه فلوك اللي حدوك وين استغيثي استغيثي يستوزي أنت سواء عندك كيني سياسة وكوية راتي وين أن يستغيثي كرا وين أن يغلي مليل كرا وين أن الخلط قادة تتيب إلغاني لو حتى أن دليل يشو أن يغلي كوري كرا قادة وين أن يدان تلوانا بلوكوت تبكي إلى خير كمتابة لدليل كريم عمر بن الخطاب مدرك كنت هاجر رضي الله عنه ما لم يكن مهم إلى أن عبد يسوع صوت الضوء الدعاء علم هاي أبو الضوء في الشيء أنا عم بدها غريبة رأي يوسف وجهي يقول بهذا الدعاء ترى ما تنكر قبل باتر موالا مالا وحينا ينسينه بيلتا قلتا فتغلق هوي ويسكيه قليل وحي ورأسان إلوك الصوم أما أين قبضنا ويسكيه قليلنا ويسكيه قليلنا ويسكيه أمريرنا فاسي روا تيت تقبض تيت سيلا ويستبني توقع تيتين نقالينا مبيرينا روف أدب بولية وعن مشغين عن واسي أسر سبب يدرقى أي مباهي كسر هو السنان يعدى في كسر هو وسنان يعدى وإن الرفيح نكبرنا وانا إيه مهدى لحفظا كتب لك هو أبا كعبس ومدى لك عبس الله أي أنك يدرون السنة إذا أبدا الله حتى لو كل ما نو إنه يستبد كعب بارس إلهي تكتي أشد بالمهرين ما أشود بالغنى هذيك الروح الغنى هل تبكي في الدنيا هي ولا السر ويسرقوا على الموسى كنا نقول سوي سرقوا على الموسى وحاجة وسويناها وسوي كلها كذا ما تبكي شكرا ولا السر ويسرقوا على الموسى كنا نقول وحلو عليه
وديا ويسدوا العين البني ويلو الشقرين وديا يكتبونا ويلو كيف كرا إصلاح أو مدى ومدى ما إصلاحين فهدينا أن فيه الإصلاحين وحالة وحالة نقفها يا طبي تطبعها وحالة نقفها يا طبي إن كان العكار مراسطه ويلينا أبوين لا تكل تنزيون إيمان نجيب الأخوين بصر يا علي زديم أي مالك شمعاء حكا كمام زادك كسوكا يوم فضلت شيء أخرين طب كيو ولو باقا عاي أدوى مساك صعبية ولا يسير تاكسين يو بيبه وبنية سألت مكتب لباتيب هدوه الورطاني وفا أبوين يجيب كلي فارسيا كلي فارسيا وإن أنت هذا إذا ما نرسلتك أنت لو أخذت يا روح يودي بلد قاضية إن أنت هذا إن أنت هذا ما نرسلتك وأنت إذا هيدت تحصيل في عام قرانية وإذي كفت من إستيري إيه تسالي ما يفتري كريا إيه ذي موحي كفر الله لك إستيرا وبانت لك إيه إسبيرا قافك مكورين إكتا الله لي قيب أبري وارها دروحة قطع لي لك كغيريا هي توسيقا إدعا لك وهذا إيه وحي لك يقول إيه السياسة إيه السياسة وقالوا إيه كثير وحي لك يقول إيه السياسة وقالوا إلى الحي خيامه بين عي يهجر ما أساس honestly is the first chapter in the book of Jerusalem بعد ما هو واحد أمه يمسك وشابتر أقول ريم مكح ما تلاقيه وحين قف يا طن قد يارد يين وما تكرر قيدنا يين أما أنه مقرنا هل تجا إلينا حمارة ومهيم وحين نرى البن إلينا كتين قادنا وحيارها أرمها وحيالية أمن يحسن اليقظة وين يهيبين وحين نرى البن إلينا يستيبنوا نحن نكيب ديلا A winner is a dealer of is a dreamer who never gives up. That who is the one who ends up giving. Ukutabeni muhai naga thayapan. Uthurad ay kumit hil. Awal zaman ay ilgam. Atis niwad iya iya yari bay naga thayapan. Hatayna muhaburi kani. بدل المكان همنا ما حبارك وعم صورونه وعن جيدة دارنا يا هناك وحيروبا هنير لقرنا كونوا كالشجر يرميه الناس بالحجر فيرميه بالثمر نقرا جيدة كلها كتورة يوم استقر الملوك سرعين تكحكوا لكي كتورة استغلوا صوتانيا وانا ميارا وانا ميارا انه قلت بي هذا بينه العقل وينك الهي الى السيارو دون ذا بخليك بينه وغنقا وهم صورونا يا دمانتي والدين هذا ما تقيا سيد في عام اي سوري كي سني سيد ولا سني من المناسبات الوسوق الكالي تذكر هو اساسي ياشي اوروكا كا أنت كبيكين إن بدن أو مراسلة أنا أني لو يعمل كبلد كبلد دوك فوكا يقربها يا إنا يا أساس يا شكابين ويحاول بدو باينور لمن أت يا أت بدمان في بام في سلام يا